أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب يسر ولا تعسر وتمم بالخير. آمين يا رب العالمين. کوت واتے ہے اس اچھا کمس مس پر اچھی باتیں اور عظیم باتیں وسا اچھی باتیں اور عظیم باتیں یم چھ زم مرکب توصیفی کلس پہ بنانے مرکب اچھی فکر اگر نہ یہ فکر تھا فکر چھ کی ان شاء اللہ کر ڈے بائی ڈے گھر برونی اچھی باتیں اگر اس وچھو یہ اخ مرکب توصیفی اچھی باتیں اس گڈ اس وچھو یہ نکرا کمبینیشن کن معرفہ کمبینیشن معرفہ کمبینیشن اچھا اچھی کیا چھو تو باتیں کیا چھو اچھی چھو صفت باتیں کیا گو موصوف اچھا وین کرو اس صفتس گڈ ترجم کن موصوفس موصوفس اس لیے کہ عربی اس منچ موصوف یوان باتے کیا گو ال قولن گو بات اقوالن کیا گو باتے تو یشو مارے پاپا نا ہوں لہذا کو ال اقوال ال اقوال مارے پاپا نا ہوں کہتے کیا شئیس کرن ال تراون یترو ال ال اقوال تنین ہٹے ایتائی سنگل حرکت الاقوال اچھی ونیو سا اچھی کیا چھو حسن بی طیب معروف اچھا با کیا یہ ونیو چھو یہ چھو جمع معروفتو المعروفتو المعروفتو کیا ہے قول اقوال چھو جمع مکسر گہرا ہے نا لہذا الاقوال المعروفۃ صفت کیا واحد معروف یہ بنو اسے مونف کم سے بولتا سک بولتا تو اسی بنو معروفت پہ ال ترو اسی گو المعروفت تو الاقوال المعروفت و بے باتیں موصوف عظیم چھ صفت والاقوال وۄنۍ کیاہ یس عظیم عظیم یس نا وۄنۍ گوٚو یہِ چھُ اقوال کیاہ چھُ غیر عقل کی جمع لہذا یہِ العظیمت واحد مونس صفت الاقوال المعروفت والاقوال العظیمت ییٚلہِ تۄہہِ کُنہِ عربِک منٛز عبادتس منٛز یہِ پٔرِو تُہۍ دٔپِو مےٚ یہِ کیاہ چھُ الاقوال المعروفت یہِ چھُ یِہوے اچھی باتیں اور عظیم باتیں الاقوال المعروفت والاقوال العظیمت بظٲہر چھُ باسان یہِ بوٚڑ چھُنا الاقوال المعروفت والاقوال العظیمت ؤنِو سا شیٚیِم اچھا الاقوال کیاہ چھُ موصوف چھُ نہ حظ صفت موصوف کی صفت سے مل کر مرکب ہے توصیفی ہوا تو واہ گو اتف الاقوال کو موصوف العظیمت کو صفت موصوف اپنی صفت سے مل کر مرکب ہے توصیفی ہوا اتف اور برموٹ چھو یہ مرکب توصیفی معطوف نہ لگے یہ گوس پلس اتف پلس یہ گوس اتف پتہ معطوف یہ مرکب توصیفی
ما توفر علي عبد ما توفر سنلقى بركاته عطفي سمجاك कुछ नेक और बदकार औरतें कुछ नेक और बदकार औरतें कुछ नेक और बदकार औरतें शाबाश नकरा कॉम्बिनेशन ना नकरा कॉम्बिनेशन सिफत कुछ मौसम कुछ सिफत नेक और बदकार कुछ को नकलू था नेक और बदकार عورتیں کیا چھ موصوف لہذا موصوف ہی کھٹن تھن چونکہ یہ چھ نکرو ہی بناون اسے امرا اتن گئے اخ زین امرا اتانی گئے ززن نساء ان جمع مکسر گو نساء ان سورہ نساء وچھو اللہ تعالی ان کس مقام چھ دتمن زنن خاتون حضراتن خواتین حضراتن کس مقام چھ دتمت اللہ تعالیٰ ہن کہ قرآن مجید من اخ سورہ یہدی ناو سورہ رجال چھ کن رجال گئی مرد چھنا سورہ نساء خصوصی یہ مسئلہ مسائل چھ اللہ تعالیٰ ہن بیان کرنے نساءن اچھا صالحن صالحن سے صالحتن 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 صالحتان صالحتین صالحتن صالحاتن نساءن صالحاتن ونیو یس جمع چھو یہ مکسر کن جمع سالم مونس جمع سالم جمع سالم آتن آنا اچھا نساءن صالحاتن اچھا بدکار ہاں فاسقن سے فاسقتن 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 فاسقتان فاسقتین فاسقتین فاسقاتن و فاسقاتن آس کن چھنا بدکار تے تم تھے الفاظ معنی کرو تو یاد نساء صالحات و فاسق قاتن اچھا نساء صالحات و فاسق قاتن بول یہ تنوین ہے تنوین پتہ یرمن مز واو اس لیے کس نام ہے سر بولتا ہوں واحد مونس سے بولتا شو واحد مونس ہے اس صالحات ادھ شنا جمع صالحتن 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 وہ واحد تر عربی حال صالحتان صالحتین صالحتن مثنى جمع و صالحات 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 اور جمع نساءن گو موصوف یہ گو صفت بوزنا یہ پر کرنا گو صفت وچھو یہ پر گیس وچھو موصوف یہ گو صفت یہ گو عطف یلی عطف گو یا تو معذور کن حالا یا گو اس معذور یہ چھ رلاؤن ضرورت یعنی کنو یہ چھ کرن کیا پتہ نچ بیاکھ یہ یہ گو موصوف یہ گو معطوف حالا یہ گو عطف یہ گو معطوف معطوف حالا اپنے معطوف سے مل کر مرکب عطفی ہو کر صفت سوری مرکب عطفی میں صفت موصوف اپنی صفت سے مل کر مرکب توصیف یا کس وقت ٹھیک ہوئے یہ ہے اس پوائنٹ ہے ہے کو کہتے ہیں اس پوائنٹ ہے اندر
شاندار اور بڑی کامیابی سے تم ہیں جوشین سچم شاندار اور بڑی کامیابی ان سا کامیابی اس خاطر کیا چھ فلا فلا تے فوزن تے سنا شاندار اور بڑی کامیابی ہے کامیابی چھ موصوف شاندار اور بڑی کیا چھ صفر شاندار اور بڑی چھ صفر اچھا یہ چھ نہ کیا کمبینیشن کہ معرفہ کمبینیشن معرفہ کمبینیشن ایک کچھ کوئی ایک آو نہ کیہ جیسا گڑ اروس موصوف کیا جی عربی اس میں گڑ موصوف یہ موصوف کچھ کامیابی گو فوزن بناو آو تراو سی بنی آو فوزو الفوز شاندار العظیم اور بڑی ال والکبیر الفوز العظیم والکبیر تجدید تجدید یہ تنوین ہے تنوین میں چھئی عظیم رفع الفوز چھو رفع یہ چھو رفع یہ چھو مذکر یہ چھو مذکر یہ چھو واحد یہ چھو واحد یہ چھو معرفہ یہ چھو معرفہ سمجھا ہے کہ الفوز الفوز کو موصوف العظیم کیا بو العظیم بو صفر صفر واو عاطف لہذا کو یہ صفت معطوف نہ لیتے عطف پت کیا شو یوان معطوف بیش مطلب یہ چھا یہ چھا گفی یہ چھنا یہ کو رس خود پڑھ مائیں یا چھنا ضرورت آپ کوئی کارون یہ بنیو یہ اصلی مرکب عطفی یہ بنیو مرکب عطفی کی یہ مرکب عطفی بنیو صفت مرکب توصیف مرکب عطفی بنیو صفت یہ صفت چھو رانا پنن موصوف ہے سوئی پر چھو رانا لاشتا ہے توصیف مرکب توصیف شاباش ایک واضح کتاب اٹھم ایک واضح کتاب اور ایک واضح نشانی ایک واضح کتاب اور ایک واضح نشانی ونیو سا یہ چھ زمرہ کبھی تھا اسے پیچھے نا اچھا ایک واضح کتاب چھا نکرا کمبینیشن کن معرفہ نکرا کمبینیشن واضح کتاب اس میں کچھ موصوف کچھ صفت کتاب موصوف واضح صفت شاباش گور کرو اس تاکہ موصوف اس کن صفت اس موصوف کیا ہے جی عربی اس میں چھ گور موصوف یون لہذا کتاب کو کتاب ہونی کتابن کیا گو کتابن اچھا مبینن واضح مبینن تنوین پتہ آو میم یرملون مز اس لیے گھس ادغام ناقص تو کتاب مبینن اور گو وا تنوین پتہ آو واو یرملون مز اس لیے گھس ادغام ناقص مبینن و ایک واضح نشانی
نشانی چھ موصوف واضح چھ صفت گوڑ کر وس تہ مے موصوفات اس لیے کہ عربی اس من چھ گوڑ موصوفی یوان لہذا نشانی گو آیتن آیتن اصل تہ زیادہ ریلیونٹ بینات بینتن یہ گو واضح نشانی بینتن اچھا گول تا یہ تنوین آو تنوین پتہ آو با ات چھ ونان اقلاب گژھن تجویدس من ات بس نون یعنی با گژھ تبدیل کتھ من میمس من آیتم بینتن تو کتاب تم چھ موصوف مبینن چھ صفت موصوف اپنی صفت چھ مل کر مرکب توصیفی واو گوس عطف آیتن گو موصوف بینتن گو صفت موصوف اپنی صفت سے مل کر مرکب توصیفی ہو کر معطوف عطف برونٹھ کیا چھ آسان معطوفن علی معطوفن علی اپنے معطوف سے مل کر مرکب عطفی ہوا شاباش بے شک زی اردو چھوٹا بچہ تو یادو بائن بچی سنوا نہ رہے لے پا سن رہا چتو تھا تو تھا آج کے پاپش نے کام ہی دمس نا اس سے بار بار آئے نیش سوا یت وتہ بہت چھ پان ابلیس شیطان یس مختلف چیز ذہن مز دعوت یا مختلف صورتن مز بروٹ کن یوان تو چھ سوئی نیند تہ مزدار بناون کیا چھ بنا تہ پیش کران بتس صورتس من رتس شکل من نتہ اگر سوانے کنس عام انسان اس نا یس بوجھ تہ برا شکار انسان اس تمس تہ سو ہے چکر بنا سو دس نا بکا تمس تہ پوائنٹ والا نا ائی سو ہمدرد لگے تو تمس بروٹ کن رتس شکل من سو پیش کران سو بنا کچھ پانے اتن رایب گژھ امہ کھوت چھ خطرناک نفس آسان یس نفس چھ انسانس چھ امہ کھوت خطرناک آسان چھ کبھی آسان ان نہ قاعدہ شیطان انسان ضعیف آتے چھ مگر شیطان سے نفس چھ بڑا خطرناک چھ یہ چھن کام لیکن یہ کیا اچھا نعیم چھوٹا بچہ چھوٹا بچہ یا دو بڑی بچیاں چھوٹا بچہ اور یا دو بڑی بچیاں من سا یہ کمبینیشن کیا ماری پا کمبینیشن اچھا چھوٹا بچہ دو بڑی بچیاں بڑیا موصوف کن صفت طفلتن طفلن چھوٹا بچہ طفلن چونکہ ون چھ بار بار اس لیے تراو اطفلو
الصغير صفت الطفل الصغير او بچیا دو بڑی بچیا بچیا کیا چھو موصول بڑی کیا چھو صفت چھنا لہذا بڑی موصول بچیا طفلتن طفلتان طفلتن طفلتان وین مرپا الطفلتان پتہ بڑی کیا گو شباش کبیرا تم گو نا واحد یہ صفت دی نا ادھ کے ادبار وہ کبیرا تان مگر یہ مربا سہ جی مرف الکبیر چیز خیال پی موصوف اگر نکرا آتی نکرے اگر وہ مرفا مرف اگر واحد چی واحد اگر وہ مسلنا یہ مسلا اگر جمع یہ جمع الطفل الصغير او الوك على برواح يوزن حرف چھ ساکن تاتی زیر بنی او الطفلتان كبيرتان او الطفلتان الكبيرتان الطفل کو موصول الصغير کو صفت موسم اپنی صفت سے مل کر مرکب توصیف بھی ہوا آبوس ات الطفلت تانی گو موصوف الکبیر تانی گو صفت موسم اپنی صفت سے مل کر مرکب توصیف بھی ہوا یخ مرکب توصیف بھی چھو ماتو بنا رہے یہ گو اتر یہ گو ماتو ماتو پن الا اپنے ماتو سے مل کر مرکب مجھے بیا ایک طویل نماز یا کچھ پاک نماز ایک طویل نماز یا کچھ پاک نمازیں ایک طویل نماز یا کچھ پاک نمازیں یہ چھا نکرا کمبینیشن کن مربع کمبینیشن یہ چھا اکھ مرکب توصیفی کن زٕ مرکب توصیفی شاباش طویل نماز ایک گو نکرو تتن طویل نمازس من کچھ صفت کچھ موصوف شاباش گۄڈٕ کرو أسۍ تتن موصوف سۭتۍ نماز چھِ یِوان چونکہ یہِ چھُ نکروی بناو لہٰذا گوٚو سلاد سلاتُن سلاتُن چھا مُذکر کہِ مونس طویل چھُ یِوان اردوس منٛز عربیس منٛز تہِ یِہوے طویلتُن بناو منسٕے یتھ ترٛاوو بولتا لاسٹس طویلتُن سلاتُن طویلتُن آو کچھ پاک نمازیں پاک گوٚو صفت نمازیں گوٚو موصوف گۄڈٕ کرو نماز موصوف ہوتیو نماز ییٚتیو نمازیں ہوتیو واحد ییٚتی جمع سلاتنُک جمع کیٛاہ چھُ سلواتُن سلواتُن اچھا پاک طیبُن سے طیبتُن طیبتن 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 طیبتان طیبتین طیبتین طیبتن نہ چھُنا جمع سالم مہ چھُ مُکسر آتُن آتُن چھُنا چھُ جمع سالم اگر مُکسر آسہِ ہا چلہِ طیباتن
صلاتن گو موصوف طویلتن گو صفت موصوف اپنی صفت سے مل کر مرکب توصیفی ہوا آو گوس عطف صلواتن گو موصوف طیباتن گو صفت موصوف اپنی صفت سے مل کر مرکب توصیفی ہوا شکر عرفان سلطان ہے میں تو چون علی نا یہ بورڈ معطوف علی یہ کو عطف یہ کو معطوف یہ تس کالس نے انسان کاپی بنائے امچ نوٹس بنائے تس کالس چھ کامیاب سو آز وزن یاد پگہ ہیکن یم بے گش مشت امہ خاطر ٹھ زو چیز کریں اگو کاپی اس گت پگہ کاپی نظری ہو دی کھول ویل تو یہ پان ذہن میں سوری سوری پکچر اور دویم چیز چھ یہ کنستا وات نام ہاون پانس پانس نے شروع کی صلاتن طویلتن او صلواتن طیباتن خاص کیا بیت کرجے یاد ہے جو کرنی تو قرآن پاک آیا ضروری ضروری صبح فن متحرات بولے سب گاڑ متحرتن قرآنی مثالی البینہ کس آیت نمبر ز وچھو سا صحفن کیا چھو چھا نکرہ کمبینیشن کن معرفہ نکرہ چھنا نکرہ
اچھا یہ صحوفن کیا چھو متحرتن کیا چھو رسپ وچھو سا ژور پہلو اعراب کے اعتبار نصب زو زبردائی اعراب کے اعتبار نصب زو زبر مگر الف ہا نا کیا ہے بولتا جنس کے اعتبار مذکر کے مونس مذکر مذکر یہ کیا مونس جمع مکسر صحیفتنک جمع چھو صحف چلو نسخے ونس اچھا صحیفتن امیک جمع کیا چھ صحفن وچھو یورودا واحد شکل ہوتا برقرار کن سا مکلے تبھی تبدیل مکلے سواد چھ زبر اتیا پیش پتہ ہا ات زیر اتیا یا چھ کنی ٹھیک تو لہٰذا چھ یہ عاقل کن غیر عاقل صحفن چھ غیر عاقل غیر عاقل کی جب مقصر ہو تو صفت واحد مونس آئے گی ٹھیک چھ آ واحد مونس یہ جمع یہ واحد اچھا پتہ عدد یہ لوگن نا جمع پتہ چھ وسع وچھ نکرا یہ چھ نکرا اچھا صحفن صحفن کیا گو موضوع متحرتن کیا گو صفت موضوع اپنی صفت سے مل کر بھر کر دے توصیفی ہوا متحرتن گوچا صفت یہ کہ موضوع بڑی اور دوست بس صفت لہذا متحرتن کو پاک مگر کچھ نکرا تھا کچھ پاک صحوفن صحیفے کچھ پاک صحیفے دوئی مونی الاجام الخارجات آیت نمبر الایام الخالیہ سورة الحاقة الأيام الخالية الأيام کیا چھو موضوع الخالية کیا چھو صفت اچھا وچھو ژور پہلو کریو تھی اعراب کے اعتبار جر وچھو جر اچھا جنس کے اعتبار یہ کیا چھ مذکر مگر یہ مونس کیا جمع مکسر یومن جمع کیا چھ ایام یہ ایام معرفہ بناو اتھ کیا تراو ال تو ال ایام الخالیت جمع مکسر غیر عاقل تو واحد مونس آو صفر تو پتہ گو وسعت وسعت کے اعتبار چھ یہ معرفہ یہ چھ معرفہ ٹھیک چھ تو موصوف اپنی صفت سے مل کر مرکب توصیفی ہوا
الایام الخالیا یہ چھ موصوف صفت بو کروا ترجمہ موصوف اس کم صفت اس کروسا لہذا اس لیے کہ اردو میں صفت بڑی ہوا اچھا الخالیا جو گو گزشتہ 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 دنو یا گزشتہ ایام ایام تو چھو عربی اس میں یہ پڑھتے خوش گئے گزشتہ ایام یا گزشتہ دنو بیا نماز کر رہی سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك. Thank you.